Serqedra çavên bi gozavan ser binê govendê. 300 milyon gire dergera xwe re de gelek spas. Şaba şab siman be zaman ra çav serqedra ser govendiya Mamê Hemîd. Sabay mêvana çavên bi gozava sed milyon gire dergera xwe re de gelek spas. Şaba savaş varan serqedra zamay delal Birayê Mesud. 100 milyon gire derî xêr be gelek spas. Bele şabaşa اسمه بزاما فکرت بارol سرخاطرا بابه خوا خاله بدری وارol سر بنه گمندی 200 بنه گره داری خیر به gelek spas. Ay Ramazana raziye, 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 bebe eşher duriya. Ramazana raziye, bebe eşher duriya. Ev Ramazan ya hoş bu, ateş o sevda ne var? Ev Ramazan ya hoş bu, ateş o sevda ne var? Bele şabaşa خاله صبری صبری وارون میمانش باجار جل مرگا رنگین سرقدرا سر بنه گمنده که باشه مال بادا زما چاوین بی گو زما 300 بنه گره به دیاری گره بنه گره سپاس. شباشا بسمام زما فکرت وارون دوباره سرقدرا چاوین بی گو زما سرشا جلال و خانه و خیراتنا همه دعوتیان 200 بنه گره دیاری گره بنه گره سپاس. بله دیسان برای شما خالص صبری بارون میوانش باجر جلا مرگا رنگین سرقدرا که با شما مد آزادا سر بینه گمندی 300 بینه گیره در گرم بگیر اکسپاس. شما شخص زمان برای نفزاد سرقدرا زمای دلال و خیرات همو میوانا چاوین بیگو زمای 300 بینه گیره در گرم بگیر اکسپاس. شما جمالی سرقدر دو چاوین دوان جلال و برای خو سر بینه گمند چامی میگوزام اگه لپر بگل اکسپاس. آها ین ایوانه ایوانه سریمانا وای وانه ین ایوانه ایوانه توریلانا وای وانه بجی. شما ناصر جلال و سرقدرا سرگمندیا برای حمید و خیرات نامی و چاوین میگو سوال سر بینه گمندی 300 بینه گیره در هر بجی ناصر جلال و گره با میگل اکسپاس. بني گومند سر صدا و سر شما. شبا شب اسمه زمان برای ساماش. شما هر دو جامعه سرچمکا جلما مخوا آیتن سر بني گومند بخیر بگرک سواس. شبا شب خوشگاه زمای خوشگاه گله میوانش باجاروانه سرقدرا چامین بیگو زما و سر بنه گومندی صد بنه گیره در بخیر دیار خوشگاه گله سرسرا و سرچاما. هاي عليكا تنالا قلبي رش ببنازا عليكا ورانا لجر بفرو بارانا كرو عليكا نزانا بردر كامل برده كرو شهرمو بردشي وزمو تمام منامه. شبا شب أنا عبيد برا أنا تبراي شيء قادر لسه أنا يشار فيديو برودكسيون أمين بان شامي كوما يزغني ها. شباشا اسمه زمان مراد بارول باجاري انصاري اسر قدر بگومند یا برای عبید سر بنه گومندی صد بنه گیره در بخیره دگرک سپاس. شباشا اسمه زمان نفزا سر قدر سر گومند یا هر دو چاوه زمان دلال و خیراتن همو میمانا به صد بنه گیره در هر دوشی نفزا برا. زمان مراد بارول باجار انصاریا سرقدر هر دو چاوه زمان دلال برای مسعود صد منه گیره در گرابر منگلک سپاس. شباشا برای زمان لقمان سرقدر هر دو چاوه خاله حمیدو سرگمدیاوی میوانش باجار وانه 300 منه گیره در هر دو برای زمان برای لقمان. شباشا بسمام زمای سرها سرقدر هر دو چامن زمای دلال بخیره دگلک سپاس. شباشا بسمام زمای برای نوزاد سرقدر سرگومد یا مام حمیدو چامن بگو زمای خیراتنا میمانش باجار وانی 500 منه گیره داری بخیره دگلک سپاس. شباشا بسمام زمام مراد باجار قیصری الغریبی سرقدر هر دو چاوین بسمام خواه مسعود و زمان دیاوی صد منه گیره در بخیره دگلک سپاس. رجب سرقدر سرچمکا مام حمیدو چاوی میگوزادای همه دعوتیا صد منه گیرن. بارو سرقدر زابو قسمه می‌خوان نفزاد گله خدا تگل سپاس گله گله خیراتنا مام حمید میوانش باجر وانه گله خیراتنا سرسرا و سرچاوا شباشا ریبر گوونده خال حمید بارون میوانش باجاره وانه سرقدر که باشیا برای جلال و چاوین بگوزم همو داوتیا به صد منو گیره در گیره برو دیگر اکساس شباشا برای چتین قسمه میزاما هرم استانبول سرقدر چاوین بگوزم گیره برو دیگر اکساس نیسا دوباره شباشا سرگوه خال حمید بارون میوانش باجاره وانه سرقدر که باشیا مالباد آزاما همو داوتیا به صد منو گیره در گیره دیگر اکساس آی ورنارینه دا بکلینه جبوانی نام موزینه ورنارینه دا بکلینه جبوانی نام موزینه اگرم جدل ابین نار اگرم جدل ابین نار یا من دست دنینه دمچه گوونده دست دنینه شهرام یا گرم میوانا به زحمت نیوان آمده بالا که نیوان آمده نوان آمده بالا که به زحمت سر بنه گمندی چاوه میگوزاما 300 بنه گیره در گره بنه بگل اکسپاس چه جان بله شباشو برازاما برای شیخ موس سرقدر سرگمدیا خاله حمید و خیراتنا همه دعوتیا و چاوین بیگوزاما صد بنه گیره داریم خیرات اگر اکسواس آنا تقما بنه گوندی شباش برای زامای برای جلال سرقدر سرگمدیان برای حمید. نزیک 500 بله گیره داری هر بشی ابراهیم زوای ساجانی سرقری شما بشی برا زوای دلال. ماشالله ماشالله. زوای دلال برای مسعود سرقدر سرگمندیا برای حمید و سرگمندی حمد آوتیا 300 بنه گیره در هر بیشی زوای دلال سنجاری سرقره ایشالا می بازا و می ملا. وهره چاورش دیده وام بچینه بازده. درسته درسته. وای سنگ نورینه شوشاش رازه سنگ دلانه نیده شوشاش رازه دست من بگیره نیده و بچینه رازه دست من بگیره شهرام وای ام بچینه رازه. شما شمس مام زما برای چتین یل استانبول الغریبیه سرقدر چامن بگوزا محمد آوتیا صد بله گیره داریم خیرات گلکس پلاس. شما شمس مام سرقدر بگوزا هر دو چامن سردار یل خیرات گلکس پلاس. شما آزاد سرقدر هر دو چامن برای سردار یل خیرات گلکس پلاس. شما قسمان زما برای رجب سرقدر زمان یا قسمان خود مقصود چامن میگوزاما اما دعوتیا گلم خیرات گلکس پلاس. سرگمندی چکه گران که سرگمندی. شما قسمان زما انگین شما هر دو چامن قسمان خود مقصود و زمان یاوی صد بله گیره داریم خیرات گلکس پلاس. گمان نقدین قربان آور. شما شاکینش بارو سرقدران هر دو چامه محمد صالح هر دو چامه نایف بارو یاسی بارو سلی بارو هر دو چامه بهار بارو گلا برا دگل اکسپاس. ها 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 ها. Dibêjin inşallah. Şovaşa Mevanêş bajarê Batmanê birayê Elî serqedra kêxweşiya malbata zava ser binê govendê hemû dawetiya. Xêratina çavên bîk û zava 200 binê gire dergire xwe de gelek spas. Belê şovaşa Husên Varon Mevanêş Geverê Pismamê Zanayî. Serqedra çavên bîk û zava hemû dawetiya 100 binê gire dergire de gelek spas. Dîsa şovaşa birayê Husên serqedra her du çavên birayê Roşat. 100 binê gire dergire xwe de gelek spas. Ano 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 şerer pencere ano şerer pencere Rabe bigre xencere şerer ser xezim zere Rabe bigre xencere şerer ser xezim zere. Ona takma ve ne kadar başladı. Xarzani nine. Neyse, tamam. Adresa. Ha, ha, ha. Şabaşa bray Ömer, Serhat Radyo Güven bray Serdar. Çavên Bîgozana hemû davetiya. Sed binê gire derib xêra de her bijî Ömer Zelal. Ay kemere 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 şe kemer rabotane kemere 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 şe kemer rabotane. Kuşu serbine bir. Yare az aşk eteme kemere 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 şe aşık mecnun şi kemere botani yare az aşk eteme kemere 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 şe şemmeme rabotani kemere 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 şe. Allah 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 bir şey. Hey. Spas edişine şu bu. Dasthoşê kamerayê Yaşar Video Prodüksiyon bray Emin Balo Ekibawi. Gela xêra de gelek spas. Çê sergovendi. Hey kırte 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 dam kırtam beren dame hay kırte. Zamay Delal İbrahim. Şey. Şabaşam Sıma Zama İbrahim Nevzat. Serkada çavem diku zava sar bine gomende و همه davetiya. سه بine gire dergah bim gelek spas. Şabaşa Nasır Celal Serkadra. Çavem diku zava sar bine gomende. 300 bine gire dergah bim gelek spas. چاوم بگو زامای کنار همون میمان اگر افر بگرک ساس. Oy ketine rezeyetine sezeri meşan hatne berderi. Ya name ve dilem ber aklem ber vezrebi me pişderi. Zama havale savaş sergadra. Her du çavin Ergin و Leyla du gomendi ve çamki. Gelap karata gelek spas. Maşallah hala hala hala. Hayrana sare gomendi, hayrana sare gomendi. خوش دره آباکان یارو باره. هر دو شام خمانی دمچره وزن چربانه باره. سر سر خواه خملی وزمنه شکل و خاله شیخ موسی خاله جدی سرقات اردو چاوین که باشیا جلال و سر بنه گامد همون دعوتی ها. هر دو چاوین تحسین باشخان 300 بنه گره درگاه بگیر اسپاس. شما بایرام سرقات را سرگامد یا خاله خواه خاله شیخ موس گرم کر بگیر اسپاس. شما دوت ماما زامان مشکا هیبه سرقات را چپکه و چامه میگو زما گرم کر بگیر اسپاس. شما شامتی نظر را رضا بنه گامدی. Kela xwe gelek spas. Ay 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 Ezdino Ezdin Ezdin Ezdino Kalendero. Ay Ezdino Ezdin Ezdin Ezdino Kalendero. Lan. بله شباشا اسمام زاما برای فکرال بارون سرقدر چامن بیگو زاما سر بنه گومندی دوستان بنه گره درگاه گلک سپاس. شباشا صابه سرقدر هر دو چامن دوست ماما خواب بریوانه و شیرینی گلم خرمه گلک سپاس. بله شباشا برای حسین جبو خیراتنا اکیبا دیار بکر. نایف هر دو چاوین گینش محمد صالح خیراتنا همه نواتیا صد بنه گره درگاه گلک سپاس. بله شما اسمام زمان برای نفزاد سرقدر سرچم که خاله شیخ موس خیراتنا مداوتیا صد بنه گیر بودیاری گره بود گلک سپاس. شما ساوش سقط اردوشا من دون بابا خوش شهریبانه و لیلای گره بود گلک سپاس. شما ناصر جلال و سرقدر هر دو چامن خاله شیخ موسی خاله جدی و سرگومندیاوی دوستان بنه گره درگاه بود گلک سپاس. Ay Ezdino Babu Deren Ezdino Ezdin Ezdin. Ezdino Babu Deren Ezdino Kalendero. Ay Serran yekeden beren Ezdino Ezdin Ezdin. Serran yekeden beren Ezdino Kalendero. بله دیسان شما شبرای حسین سقط هر دو چامن بسمام خبرای روشبان تبای میمانا صد بنه گره درگاه من گلک سپاس. دیسان دوباره شما شاد تحسین باشخان سرقدر را سرچمکا خاله شیخ موس سر بنه گامندی 300 بنه گره درگاه من گلک سپاس. شما شاد خاله شیخ موس خاله جندی سرقدر را هر دو چامن برازاما برای جلال که بشیاوی سر بنه گامندی 300 بنه گره درگاه من گلک سپاس. شما شاد سواد عادل باشار سلوکیا سرقدر را خاله شیخ موس خاله جندی سر بنه گامندی صد بنه گره درگاه من گلک سپاس. Var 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 dişi. دیسا شما شما بسمام زاما بسمام زاما برای نفزاد سرقدر را هر چامن بیگو زاما سر بنه گامندی 300 بنه گره در هر بشی نفزاد برای گره خور گلک سپاس. Ay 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 degre dades mano geraz ve ser mecna terkere vas. Ay gerden azerde dan elmaz bendi de şajan el xellas. Degre dades mano geraz ve ser mecna terkere vas. Gerden azerde dan elmas bendi de şacan el xellas. Ay kabden emin devden emin Tukude ve yarimden emin Eğer ev be bite bomin Kırdın ya bila bite düşmen. شما شما برای حسین سرقدر را بسمام خویش باشار جزیره بورسان هاتی همه دعوتیا صد بنه گره درگاه من گلک سپاس. بشی بشی دیسا. و اکیبا دیار بکر میوانش دیار بکر رنگین. صد من گره در هر بجی حسین دلال گره فرمین گرک سپاس. چگه مر دلال. Hayde gire da keraz o fistan lüzler bejna terkibli hal. Gerden az derdi dal mercan mendid xelas bune şuca. Lebir zor evdi dal mercan mendid eşa canı xelas. Ay شبش آقا زای ابراهیم گونش سرقدر سرچمگا حامه بدری سر بره گومنده همه دعوتیا دوستان بره گره درگاه همه بیرک سپاس. من شما شاه حسین دیسا سرقدر حکیما دیار بکر صد بره گره درگاه همه بیرک سپاس. شما شاه بسمام اسلام برای نوزاد شما سر گومندیا مامه خواه بدری و دست مالاوی 300 منو گره در هر بشی نامزاده برای گره فرمین گره سپاس. شما شخص ما به زمان ساوش سقط را گنجین ضربه نیاد. شما برای حسین سقط را چابیم بیگو زمان همو میمانا صد منو گره در بخیرک اگر اکسپاس. برای شما شما خارزای زمای حواله گونش سرقد را دنگ آوازا ماموستا علی چکین خیرات نموداوتیا صد منو گره در هر بشیه حواله گونش گره برمی گره اکسپاس. برای نایف وارو سقط را بسمام کوی چیزی را موتاناتی سر بنه گمندی صد بنه گیره در گره برمی گره سپاس. بله شما شما سرگمندی ها خاله بدری سقط را که با شما موتا زمان سر بنه گمندی چامین بیکو زمایی به صد بنه گیر بگیاری مانو مزنه دیو بگیرم فرمین گره سپاس. حالا سرگمندی حالا دیسا دوباره شما شا سرگمندی ها خاله بدری سرگمندی که باشا مالبادا زمان چامن بیگو زمای همه دعوتی ها به صد بنه گیر بگیاری گره فرمین گره سپاس. اوه هرمنده هرمندان شورشکان یا بکنان زریمش یا دیران هرمنده هرمندان شورشکان یا بکنان زریمش یا دیرانه. سرقدره که باشا مالبادا زمان چامن بیگو زمان سر بنه گمندی به صد بنه گیری اگر گره فرمین گره سپاس. حالا حسین دلال به گمندی چگه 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 ولفکه. شباشا نایف بارو سقدرا میوانش باتمان رنگین. خیرات نوا و چاوین بیکو زاوای. 200 گیره داریم خیرات گلک سپاس. Ay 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 her lavek her lavo her lavek her lavo. Tu bişava xewda mavo mare reşte davo. Tu bişeve divkire mavo mare reşte davo. Hana hana. بله شباشا سیپان بارو سقدرا دو چاوین بابی خواه آیدین. خیرات نوی چاوین چاوین بیکو زاوای. 100 گیره داریم گفر گلک سپاس. شباشا روش بارو سقدرا دو چاوین. گومندا مامی خواه آیدین و سر بنه گومندی. 100 گیره داریم گفر گلک سپاس. دیسا شباشا روش بارو سقدرا. اسم خواهید گنده خیرات را میمانا و چاوین بیکو زاوای. 100 گیره داریم گفر گلک سپاس. شباشا خلو بارو سقدرا سرگمد یا بابی خواه آیدین و خیرات نامداوتی ها. 100 گیره داریم گفر گلک سپاس. راک من آنی مانی و هر لاوه هر لاو. حالا های تر من لاو جنبه دانی هر لاوک هر لاو. های کرم که ولا خاری هر لاوک هر لاو. تو به درد من ازانی هر لاوک هر لاو. آنا آنا بشی. بله دیسا دوباره شباشا خالد بدری بارو سقدرا. بله درسته. ها ها. وای وز چوبه لاد ببینم لیلا من ولا تونیت کنو کابل چینم شب تاری یا ظلماتو های ولا تو ولا تو لیلا من ولا تو های ولا تو ولا تو شب تاری یا ظلماتو سر بلدینانه بشین. بله شباشا باب زاوای خاله بدری. سرقدر دوشاوی خاله شموس خاله جندی خیراتنا. همه دعوتیا همه میوانا. به سطر گیره درگاه من گلک سپاس. شباشا بسمام زاوای نمزاد سرقدر هر دو چاوی خاله بدری خیراتنا همه میوانا. 300 گیره درگاه من گلک سپاس. دیسا شباشا برای ایهان. شمار دو چاوی خلیل بارو گرم بله گلک سپاس. دی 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 و شما لاد بسنگم لیلا من ولا تونیس کنو کام به ورکم شفتاری یا ظلماتو بارایا ری ولا کم لیلا من ولا تو بالا دوست که بنکم شفتاری یا ظلماتو. واره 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 حاضر آبه کلیلا کمره بکه جاز آبه نمه نقدر یکه حاضر آبه کمر پشت چار یکه جاز آبه دل خواه با من بکه. Başa mame zamay bedri. Serqadra میمانش دور نزدیک جامع میگو زاوا همه دعوتیا 500 منه گیر بود یاری مالو مزل جامع گرم خود بگل اسپاس. Ben saat hoş gelim yaman. Govende bernadım. Govende körümün. Hadi dünya. Hello. Lele Kalu kırşa vay vay Belgekine lele Seva kırşa vay vay Aylekine le lele Malamine vay vay Aylekine le le Ta'arevne rekebe Yüz. Azarkeş, azarkeş. Hadi Mehmet. Saat boş, her bici. Her bici boyu var. Geliyor bana dünyacı sağ ol. Merhaba govendê. Hey mazre da wa mazre da lele behole mazre da wa mazre da palma bejole mazre da wa mazre da lele behole mazre da wa mazre da palma bejole. درسته درسته. نای حالم نای حالم لله بهوله نای حالم نای حالم حالم بجوله لم حاله لله حاله لله بهوله لم حاله لله حاله حالم بجوله. درسته درسته. وازی خوشگاه هم برانم دلل بحاله وازی خوشگاه هم برانم حال ما بجاله بحاله لله حاله دلل بحاله بحاله لله حاله حال ما بجاله بحاله لله حاله دلل بحاله بحاله لله حاله حال ما بجاله. درسته درسته. حالا یاشار ویدا برنشتی اگر برات یا. درسته. واز زیبایوم سر دارا واز باقایوم بله دارا بله دارا دست بچوگا ایمن گنگا مرن نیگا آرنم سیوا آرنم سیوا لا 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 آنو سیوا آرنم سیوا آرنم سیوا لا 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 آنو سیوای. وارنم سیوا سبر زانم تالا نلغو آنو سیوا وارنم سیوا سبر زانم تالا نلغو. Zeva, Varena Seva, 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 Varena Seva. Hala Nasır Edelan. Hala Nevzat Edelan. Hala saat hoş. Saat hoş. Gel afkar ben sana zarar düşama.